عليكم الشباب، دحكم هذا صاروخ شط مسدنة، هاي حفرة دحكوا، وهذا الثاني، هذاك الثاني، وهذاك الثالث دحكوا شاك بالقاع، شاك بالقاع ذاك يا اخي. يعني هاي ثلاث صواريخ شطن مسدنة. يا شباب دحكم هذا الصاروخ مسدنا ارتمى بس ما طق، هذا خبروهم انه بي صاروخ ما طق، وبي ذاك صاروخ زاد ليه قدام دحقوا له ذاك يا زاد واقف زاد مو طاق. هذن اثنين وهذنيك اثنين، واحد اثنيناتهم طاقات طبعا، اربع صواريخ طقن مسدنا.